بسم الله الرحمن الرحيم. هو الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها ليسكن إليها، فلما تغشاها حملت حملا خفيفا فمرت به، فلما أثقلت دعوا الله ربهما لئن آتيتنا صالحا لنكونن من الشاكرين. فلما آتاهما صالحا جعلا له شركاء فيما آتاهما، فتعالى الله عما يشركون. أيشركون ما لا يخلق شيئا وهم يخلقون، ولا يستطيعون لهم نصرا ولا أنفسهم ينصرون. وإن تدعوهم إلى الهدى لا يتبعوكم، سواء عليكم أدعوتموهم أم أنتم صامتون. إن الذين تدعون من دون الله عباد أمثالكم، فادعوهم فليستجيبوا لكم إن كنتم صادقين. ألهم أرجل يمشون بها أم لهم أيدي يبطشون بها أم لهم أعين يبصرون بها أم لهم آذان يسمعون بها. قل ادعوا شركاءكم ثم كيدون فلا تنظرون. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. والذين تدعون من دونه لا يستطيعون نصركم ولا أنفسهم ينصرون. وإن تدعوهم إلى الهدى لا يسمعوا، وتراهم ينظرون إليك وهم لا يبصرون. خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين. وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله، إنه سميع عليم. إن الذين اتقوا إذا مسهم طائف من الشيطان تذكروا فإذا هم مبصرون. وإخوانهم يمدونهم في الغي ثم لا يقصرون. وإذا لم تأتهم بآية قالوا لولا اجتبيتها، قل إنما أتبع ما يوحى إلي من ربي، هذا بصائر من ربكم وهدى ورحمة لقوم يؤمنون. وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. واذكر ربك في نفسك تضرعا وخيفة ودون الجهر من القول بالغدو والآصال ولا تكن من الغافلين. إن الذين عند ربك لا يستكبرون عن عبادته ويسبحونه وله يسجدون. मज़मून मुशरिकीन की जाहिलाना ज़हनियत और दाई हक़ की सिफ़ात। मतलब मुशरिकीन पहले तो अल्लाह से दुआ करते हैं
اور جب کام نکل جاتا ہے تو اللہ کو چھوڑ کر دوسروں کی طرف متوجہ ہو جاتے ہیں۔ چنانچہ یہ جانتے ہوئے بھی کہ نوع انسانی کا پہلا جوڑا جس سے افزائش نسل کی ابتدا ہوئی اس کا خالق بھی اللہ تھا، اور پھر یہ مرد و عورت کے ملاپ سے جو اولاد پیدا ہوتی ہے اس کا خالق بھی اللہ ہی ہے۔ اس یقین کی بدولت امید و بیم کی حالت میں جب دعا مانگتے ہیں تو اللہ ہی سے مانگتے ہیں، مگر جب بچہ پیدا ہوتا ہے تو اس کو خدا کے سوا کسی اور کی عنایت کا نتیجہ سمجھ کر ان کی نظر و نیاز کرتے ہیں۔ اللہ تو ان مشرکانہ باتوں سے بلند و برتر ہے۔ داعی حق کا کام یہ ہے کہ وہ نرمی اور درگزر کے ذریعے دین کی دعوت دیا کرے، جاہلوں سے نہ الجھے۔ اگر شیطان کبھی اکساہٹ پیدا کر دے تو اللہ کی پناہ مانگ لیا کرے۔ جو لوگ قرآنی ہدایات کو مان لیتے ہیں ان کو زندگی کا سیدھا راستہ مل جاتا ہے، اور ان کے اخلاق حسنہ میں رحمت الہی کے آثار ہوتے ہیں۔ لہذا صبح و شام اللہ کی یاد کرتے رہو، دل ہی دل میں زاری اور خوف کے ساتھ، اور زبان سے بھی آواز کے ساتھ کبھی غافل نہ رہو۔